ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ساۋاقداشلار، تەيبە دەرسخانىمىزغا خوش كەلدىڭلار. بىز بۈگۈن ئىئراب دەرسىمىزنىڭ 13-دەرسىنى ئوقۇيمىز. بىز ئىلگىرىكى سائەتلىك دەرسىمىزدە 13- ۋە 14-ھەدىسنى ئوقۇدۇق. بىز بۈگۈن 15- ۋە 16-ھەدىسنى ئوقۇيمىز. ئۇنداق بولسا بىز دەرسىمىزنى باشلايلى. بىسمىللاھىرراھمانىرراھىم. الحديث الخامس عشر، 15-ھەدىس. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت، ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره، ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. بۇ ھەدىستە مۆمىننىڭكى ئۈچ سۈپىتىنى بايان قىلىدۇ. ئۇنداق بولسا بىز ھەدىسنىڭ تەرجىمىسىنى قىلايلى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. أن رسول الله صلى الله عليه وسلم، ھەقىقەتەن رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: من كان يؤمن بالله واليوم الآخر، كىمكى ئاللاھقا ۋە قىيامەت كۈنىگە ئىشەنسە، فليقل خيرا أو ليصمت، ياخشى گەپ بولسا قىلسۇن ياكى جىم تۇرسۇن. بۇ مۆمىننىڭ بىرىنچى سۈپىتى. بىكار گەپ قىلماسلىق، ئەھمىيەتسىز گەپ قىلماسلىق. ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره. كىمكى ئاللاھقا ۋە قىيامەت كۈنىگە ئىشەنسە، قوشنىسىنى ھۆرمەتلىسۇن. بۇ مۆمىننىڭ ئىككىنچى سۈپىتى. ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. كىمكى ئاللاھقا ۋە قىيامەت كۈنىگە ئىشەنسە، مېھمىنىنى ھۆرمەتلىسۇن. بۇ مۆمىننىڭ ئۈچىنچى سۈپىتى. ھەدىسنىڭ مەزمۇنى ناھايىتى ئوچۇق. ئۇنداق بولسا بىز تەركىب قويىمىز. بىز ھەدىسنى تەركىب قويىدىغان مەزمۇنىمىز: ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره. بۇ ئۈچ قۇرۇلما ئوخشاش، بىرسى بىرسىگە. شۇڭا مۇشۇ بىر قۇرۇلمىغا تەركىب قويۇش بىلەن كۇپايىلىنىمىز. كۆرگىنىمىزدەك، ئۈچ قۇرۇلمىنىڭ ھەممىسى شەرتلىك جۈملە. بۇنىڭ ئىچىدە ئاداتۇ شەرت بار، يەنى ئىسمۇ شەرت بار، پېئلى شەرت بار ۋە جاۋابۇ شەرت بار. قاراپ باقىدىغان بولساق، ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره. مەن، مەن. مۇ يەردىكى ۋو ئەتفىنىڭ ۋوسى، مەن ئىسمۇ شەرت، كانە پېئلى شەرت، يۇئمىنۇ پېئلى مۇدارى، پەش ئوقۇلىدۇ، پەش ئالامىتى ئاشكارا. پائىلى تېگىدە يوشۇرۇن دامىر، ھۇۋە دەپ تەقدىر قىلىنىدۇ. شۇنداقلا زېۋەرلىك ئورۇندا كانىنىڭ خەۋىرى. كانىنىڭ ئىسمىسىنىچۇ ئۇنداق بولسا، كانىنىڭ تېگىدىكى ھۇۋە دېگەن دامىر كانىنىڭ ئىسمىسى بولىدۇ، يۇئمىنۇ نېمىسى بولىدۇ؟ خەۋىرى بولىدۇ. چۈنكى كانىنىڭ ئىسمىسى پەش، خەۋىرى نېمە قىلىدۇ؟ زېۋەر قىلىدۇ. بۇ يەردە شۇڭا يۇئمىنۇ پېئلى مۇدارى پەش قىلدى، ئەمما زېۋەرلىك ئورۇندا دەپ قارايمىز. بىللاھى، بە ھەرپى جەر، ئاللاھ دېگەن لەفزۇل جالالە مەجرۇر، زىرلىكنىڭ ئالامىتى ئاشكارا. بۇ يۇئمىنۇغا ئالاقىدار. بىللاھى دېگەن جار مەجرۇر. ۋەل يەۋمىل ئاخىرى. ۋو ھەرپى ئەتفى، ئەل يەۋم بىللاھىگە قانداق قىلىنغان؟ ئەتف قىلىنغان. شۇڭا ئەگىشىپ ۋەل يەۋمى دەپ نېمە ئوقۇلدى؟ زىر ئوقۇلدى. ئەل ئاخىر. بۇ يەۋمنىڭ نېمىسى؟ سۈپىتى. سۈپەتلەنگۈچىگە ئەگىشىپ بۇمۇ نېمە ئوقۇلدى؟ زىر ئوقۇلدى. فەليۇكرىم جارەھ. فە. بۇ شەرتنىڭ جاۋابىغا ئەگىشىپ كېلىدىغان فە. ئۇندىن باشقا فەليۇكرىم، بۇ فېئىل مۇدارى بىلامىل ئەمر. شۇنداقغۇ؟ لام بىلەن ئەمرگە ئۆزگەرگەن فېئىل مۇدارى. بۇ نېمە قىلىدۇ؟ سۈكۈن بولىدۇ. ھۆرمەتلىسۇن. شۇنداقلا فەليۇكرىم جاۋابۇ شەرت. مەن ئىسمۇ شەرت بولدى، كانە فېئىلۇ شەرت بولدى، فەليۇكرىم نېمە بولدى؟ جاۋابۇ شەرت بولدى. جارەھۇ، جارە يۇكرىم دېگەن فېئىل مۇدارى شۇنداقغۇ ئەسلى بۇ. بۇنىڭ پائىلى تېگىدە يوشۇرۇن ھۇۋە دېگەن دامىر تەقدىر قىلىنىدۇ. جارە مۇشۇ يۇكرىمۇ دېگەن پېئىلنىڭ نېمىسى؟ مەفئۇلى. مەفئۇلۇن بىھسى. شۇڭا نېمە ئوقۇلدى؟ زېۋەر ئوقۇلدى. جارەھۇ. شۇنداقلا جارە نېمە بولدى؟ مۇزاپ بولدى. ھۇچۇ مۇزاپۇن ئىلەيھى بولدى. زىرلىكنىڭ ئالامىتى قېنى ئۇنداق بولسا؟ بۇ دامىر مەبنىي بولغاچقا، زىرلىكنىڭ ئورنىدا دەپ قارايمىز. سىلەرگە تاپشۇرۇققا ئىككىنچى بىر قۇرۇلمىسى بېرىلدى. ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. بۇ ناھايىتى ئاسان. بۇ سىلەرگە تاپشۇرۇق. ئەمدى بۈگۈن ئوقۇيدىغىنىمىز ئىككىنچى ھەدىس، الحديث السادس عشر، 16-ھەدىس. عن أبي هريرة رضي الله عنه أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم: أوصني. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بىر ئادەم دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، «أوصني»، ماڭا بىر تەۋسىيە بولسا قىلسىلا، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «لا تغضب»، غەزەپلەنمە، ئاچچىقلانما. «فردد مرارا»، بىر قانچە قېتىم قانداق قىلدى؟ تەكرارلىدى. ئاندىن دېدى، «لا تغضب»، ئاچچىقلانما دەپ. بىر قانچە قېتىم قانداق قىلدى؟ تەكرارلىدى. بۇنى بۇخارىي رىۋايەت قىلغان. ئەمدى بۇ ھەدىسنىڭ تەركىبىگە كەلسەك، «أوصني»، ماڭا قانداق قىلسىلا؟ تەۋسىيە بولسا قىلسىلا. قانداق پېئىلكەن بۇ؟ بۇيرۇق پېئىل. يەنى «أوصني» نېمە؟ فېئىلى ئەمرى مەبنى. پېئىلى ئەمرى نېمىگە مەبنى ئىدى؟ بىرلىك ھالىتىدە سۈكۈنغا مەبنى. ئەگەر بۇ پېئىل ئاخىرىدا كېسەل ھەرپ بار پېئىل بولۇپ قالسا، ئاخىرىدىكى كېسەل ھەرپنى تاشلاشقا مەبنى بولىدۇ. شۇڭلاشقا «أوصني» دىكى ئاخىرىدىكى ھەرپلەرنى قانداق قىلغان؟ تاشلىۋېتىشكە مەبنى بولغان. «أوصي» فېئىلى ئەمرى مەبنى نېمىگە؟ ئاخىرىدىكى ھەرپلەرنى تاشلاشقا مەبنى. پېئىل دېگەندىن كېيىن بۇنىڭ پائىللىقىنى يوشۇرۇن دامىر «أنت» دېگەن يوشۇرۇن پائىل تەقدىر قىلىنىدۇ. «أوصني» دىكى «يا» مەفئۇلۇن بىھ. ماڭا قانداق قىلسىلا؟ تەۋسىيە قىلسىلا دېگەندىن كېيىن. بۇ دامىر بولغاچقا مەبنى دەيمىز. زەۋەرلىك ئورنىدا مەفئۇلۇن بىھ دەيمىز. «قال»، بۇ ناھايىتى چۈشىنىشلىك. «لا تغضب»، بۇ «لا» فېئىلى مۇدارىنىڭ بېشىغا كەلسە ئاخىرىنى سۈكۈن قىلىدىغان «لا». ئۇنداق قانداق «لا» ئىكەن؟ نەھىنىڭ «لا»سى ئىكەن. «تغضب» فېئىلى مۇدارى مەجزۇم، سۈكۈن بولدى نېمە بىلەن؟ «لا» بىلەن. قېنى سۈكۈنلۈكنىڭ ئالامىتى؟ ئاشكارا. «فردد»، «ف» ھەرفى ئەتفى، «ردد» فېئىلى مادى، زەۋەرگە مەبنى. شۇنداقغۇ؟ «ردد». «مرارا»، «مرارا». بۇ مەفئۇلۇن مۇتلەقتىن ئىزباسار بولاپ كەلگەن سۆز. بۇنىڭغىمۇ مەفئۇلۇن مۇتلەقنىڭ ئۆزىنىڭ ھۆكمى بېرىلىدۇ. شۇڭا نېمە ئوقۇلدى؟ زەۋەر ئوقۇلدى. ئەسلى «فردد ترديدا مرارا». دېمەك، سۈپەتمۇ مەفئۇلۇن مۇتلەقتىن ئىزباسار بولاپ كېلىدۇ. قانداق ۋاقىتتا؟ مەفئۇلۇن مۇتلەق تاشلانغان ۋاقىتتا سۈپەت مەفئۇلۇن مۇتلەقنىڭ ئورنىغا چىقىپ، نائىب مەفئۇلۇن مۇتلەق بولىدۇ دەپ ئوقۇغان. مەسىلەن، «جلست طويلا»، شۇنداقغۇ؟ «جلست طويلا» دىكى «طويلا» نېمە بولىدۇ؟ مەفئۇلۇن مۇتلەق بولىدۇ. مۇتلەقنىڭكى نائىب بولىدۇ. ئەسلى جۈملىنىڭ ئەسلىسى «جلست وقتا طويلا». ئۇنداق بولسا، ساۋاقداشلار، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەركى سائەتلىك دەرسىمىزدە كۆرۈشەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم.